ሸዓተ ጥቅምቲ 2013 ዓ ም እናሃበልና ካብ ቴሌቭዥን ዲw ኢንተርናሽናል ሓደርክ ትግራይ ጀሚሩሎ ዝኸበርኩም ተመልከትና ኣብ ናይ ሎም ዓልቲ ሓደርክ ትግራይ ከም ትልሙድ ዘተፈላለዩ ርእሰ ጉዳያት ክንደስስ ኢና ፍፃመታት ትግራይ ከምኡውን ፍፃመታት ዓለም ቅልቅል ኢልና ውን ዝተፈላለዩ ርእሰ ጉዳያት ክንደስስ ኢና ናይ ዝዕለት ሓደርክ ትግራይ ብምራሕ ድማ ምሳኻትኩም ሰለሙን ገብሮም ሴሊና ርኣያ ክንፀኒሕ ኢና በንናይ ኮናንስ ኣብ ሞያ ስቱድዮ እውን ሞያዊ ሓላፍነቶም ኣብ ምውፅኦም ዝርከቡ ዘለዉ ስለዝኾነ ድማ ሓርያኹም ጌርኩም ረፋድኩም ንዓና ስለዝሃብኩምና ብልቢ ነመስግን ኢና ዝኸበርኩም ተመልከትና ሒዝናዮም ዘለና ትሕሶታት ክነላለ እዩ ከም ሕድርኩም ኢልና ፈሊምና የለና ክብራት ተመልከትና ዘለውና ሓበሬታታት ብርክ ዝበሉ ምስ ዕስለን በጣ ዝተተሓዘም ክኾኑ ምክንያቱም ሕዚ ኣገዳሲ ጉዳይ ስውን ስለዝኾነ ኣብ ዘዋደቡ ዝቐነ ዕስለን በጣ ሕዚ ድማ ኣብ ወረዳ እንድርታ ተራእዩ ድማ ብርክት ዝበለ ጉዳእት ናብ ፀሐ እዩ ዝርከብ ብቁፅሪ ብጣዕሚ ብዙሕ ከም ዝኾነ እውን እቶም ኣብቲ ወረዳ ዝነብሩ ሰባት እውን እናገለፁ እኒኦም ዝርከቡ ተወሳኺ ሓይሊ ሰብ ከም ዘድልዮምን ሓባቢርካ ምጥፋእ ከም ዝግባእ እውን እናገለፁ እዮም ዝርከቡ ሓደ ሓበሬታ ናብ ተመልከቲ ክነቐርቡ ኢና ብካልእ ዛዕባ ድማ ጉዳይ ኣጋጢሙና ዘሎ ዕስለን በጣን ሓገዛት ዝምልከት እዩ ከም ዝፍለጥ ኣብ ቁርፅዋን ህዝቢ ትግራይ ነታ ፀገም ንክሓልፍ ካብ ዘላቶ ነቲ ዘይብሉ እናሓገዘ ብዙሓት መስገደላትን ፀገማትን ዝሓለፈ በዓል ታሪክ ህዝቢ እዩ ስለዝኾነ ድማ ኣብዚ ሕዚ ሰዓት እውን ንምምካት ወራር ዕስለን በጣ ዝተፈላለዩ ሓገዛት ኣብ ምብርካት እዮም ዝርከቡ ዘለዉ ጎና ጎኒ እዚ እውን ኤርትራውያን ኣሕዋትና እውን ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከቡ እውን ጉልበታውን ገንዘባውን ደገፎም ኣጠናኪሮም ቀፂሎም ከም ዘለውን ዝተሰምዐሉ ኩነታት ዘሎ እዚ እውን ሒዝናዮ ኣለና ካብ ጉዳይን በጣ ውፅእ ኢልና ድማ ከም ትፍለጥ ሎማዓልቲ ዕለት 9 እዩ ብመሰረት ሕጊ ድማ ማለት ትምህርቲ ዝጀመረ ሎማዓልቲ እውን ሎማዓልቲ ኣዋጅ ተማሒሸሉ ካብቲ ኮረናና ሎማዓልቲ 12 ክፍሊ ተምሃሮ ትምህርቲ ክጅምሩ ምዃኖም እውን ተገሊፁ ነይሩ እዩ ስለዚ ሎማዓልቲ ትምህርቲ ክጅምሩ እዮም በዚ ኣጋጣሚ ሰናይ ናይ ትምህርቲ ግዜ ክኾነሎም እናተመነና ናብ ሕሞራ ክንከይድ ኢና እዘን ማእኸል መወሸቡ ኮይነን ዝነበረ ኣብያተ ትምህርቲ ድማ ናብ ስሩዕ ትምህርቲ ክጅምራ ከም ዝተፈቐደለንን ከምኡውን እኹል ምድላው ተገይሩለን ኬሚካል ተነፂግለን ድማ ንትምህርቲ ድልዋት ከም ዝኾና ሎማዓልቲ ድማ ስሩዕ ትምህርቲ ክጅምራ ምዃነን ተገሊፁ ኣሎ ንስ እውን ናብ ተመልክቲ ንቅርቡ ሓደ ሓበሬታ እዩ ሰለሙ ፍሉይ ሓይሊ ትግራይ ዝተፈላለየ ስርሒት ክፍፅሙ ዝኽእሉ ከማንዶ ትማሊ ኣመሪቑሎ ብዝገርም መልክዑ ማለት እዩ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ማለት ድማ ርእሰ ምሕዳር ትግራይ እውን ተረኺቦም ነሮም ኣብ ሓደርክ ትግራይ ዝሓዝናዮ ትሕዝቶ እውን ሓደ እዩ ዓለምለኻዊ ዛዕባ እውን ክነልዕሊና ጉዳይ ግሎባል ዋርሚንግ ማለት እዩ ክኸውን ነዚ ዝምልከት ሓደ ሓበሬታ እውን ክህልወና እዩ ምክንያቱም ኣብዚሕ ሰዓት ለውጢ ኩነታት ኣየር ንዓለምና ኣዝዩ ሓሰያ ካብ ዘለዉ ነገራት ሓደ እዩ ጉዳይ ዕስለን በጣ እውን ተሪእካ ለውጢ ኩነታት ኣየር ዝወለዶውን ክኸውን ስለ ዝኽእል ንስ እውን ናብ ተመልክቲ ሓደ ሓበሬታ ክህልወና እዩ እዚኦምን ካልኦትን ናብ ተመልክቲ ናብ ፅሕና ክንፀንሕና ሰለሙ ስለዝኾነ ድማ ምርጫኹም ስለዝኾንና ዜና ብጣዕሚ ሕጉሳት ኢና ዝኸበርኩም ተመልከትና ክሳብ ብከባቢ ሰዓት 2 ምሳና ክትፀንሑ ኢኹም ማለት እዩ ፀብፃባት ስፖርት ከም ትልሙድ ኣብ መወዳእታ ድማ ናባኻትኩም ነብፅሖ ክኸውን እዩ ሕዚ እውን ምሳና ኹኑ ናይ ክብሪ እንግዶትና እዩ ሰናይ ምክትታል ክንቅፅል ኢና ክቡራት ተመልከትና ከምቲ መእተውና ዝገለፅናዩ ጉዳይ ዕስለን በጣ ትኩረት ጌርና ኢና ሎማዓንቲ ዝተፈላለዩ ሕብረታት ክነብፅሐልኩም ፈላሚ ሓበሬታ እውን ምስ ተተሓዚእካ እውን ኣብ ምምካት ወራር ዕስለን በጣ ዝተረኣየ ሓድነት ህዝቢ ኣብ ምርጋፅ ኩለ መዳይ ህልውና ትግራይ ክድገም ከም ዝግባእ እውን ተሓቢሩ ኣሎ ብፍላይ ድማ ኣብ ዞባ ማእኸል ትግራይ ፍርያትን መፍራዩነትን ዝዓመት ብዘመናዊ ሜላ ኣለማምዓ እቶት ብዕፅፊ ክብ ንምባል ዝተጀመረ ስራሕ እውን ብሰንኪ ኣጋጢሙ ዘሎ ብዓይነትን በዝሕን ዝተፈለየ ወራር ዕስለን በጣ ድማ ወቅቱ ዘይሓለዉ ዝናብን ከይባኸን ብብርኩ ዝርከብ ሕብረተሰብ ዝተዋደደ ቅድሚ ምድላው ገይሩሉ ናብ ስራሕ ክኣቱ ኩሎ መዳይ መኸተ ከም ዝሳለጥ እውን ፃውዒት ቀሪቡ ኣሎ ሰለሙ እወ ዝባፅሑ ዘራእቲ ብኣግባቡ ክእከቡ ከም ዘለዎም ብተደጋጋሚ ግዜ መልእኽቲ ክበፅሑ ፀኒሑ እዩ ህዝቢ ትግራይ ሕዚ እውን ሓደነት ውስጥ እዩ ነቲ ጋጢሙ ዘሎ ወራርዕ ስለመፃ ብምምካት ዘርእዮ ዘሎ ምርብራብ እውን ዘንኣድ ከም ዝኾነ እዩ ተገሊጡ ዘሎ ስለዚ እዚውን ኣጠናኺሩ ክቕፅለሉ ከም ዝግባእ ሓደን ክልተን ዘይብሉ ጉዳይ ከም ዝኾነ እዩ ዝተመልከተ ምክትል ዋና ማሓዳርን ሓላፊ ዘፈር ቁጠባ ዞባ ማእኸል ትግራይ ኣይተ ፀጋይ ገብሪ ኺዳን ወራርዕ ስለመፃ ብዞባታት ደቡብ ምብራቕን ድሕረ ምርኣዮም ኣብ ዝ ሓፀረ እዋን ዳርጋና ብምላእ ወረዳታት ዞባ ማእኸል ከም ስርኤን በብብርኩ ዝርከብ ሕብረተሰብ ድማ ትዕስለን
በጣብ ልዕሊ ዘራእቲ ሓረስቶት ቅድሚ ምዕራፉ ካብ ፅሑ ዝኽእል ሓደጋ ብምርዳእ ድማ ብተሳትፎ ህዝቢ ጉድኣት ከየብፅሐ ክምከት ከም ዝኽኣለ እውን ሓቢሮም ኣለው። እዚ ጉዳይ እዚ ተጠናኺሩ ክቅፅል ከም ዝግብኦ ድማ እዮም ዘገንዘቡ። ዓመት ሙሉእ ዝተደኸመሉ ዝራእቲ ሓረስታይ ብወራር ዕስለንበጣን ወቅቱ ዘይሓለዉ ዝናብን ካልኦት ኣባላዕትን ኣብ ዝሓፀረ እዋን ከይጠፍእ ዝተፈላለዩ ማሕበራት ነጋዶ መናእሰይ ደቂ ኣንስትዮ ስራሕ ሓረስቶትን እቲ ዞባ ዘርእይዎ ምርብራብ ዝናኣድ ምዃኑ ድማ ገሊፆም ኣለው። እቲ ሓረስታይ እውን ወራር ዕስለንበጣን ወቅቱ ዘይሓለዉ ዝናብን ከጋጥሙን ስለ ዝኽእል ዝባፅሑ ዘራእቱ ቀልጢፉ ክዓፅድ ክእክብ ከም ዝግባእ እውን እዩ እቶም ምክትል ዋና ማሓዳሪ ኣተሓሳሲቦም ዘለው። ስለዝኾነ ድማ ኩሉ ብመልክዕ ወፈራ ኢደይ ኢድ ካይሉ ኣብ ዝባፅሑ ዘራእቲ ክእክብ ከምኡ ድማ በብግዝኡ ኣብ ልዕሊ ዘራእቲ እውን ባልዓት ከየጋጥም ክትትል ክገብር ከም ዝግብኦ ድማ ቤት ፅሕፈት ርክብ ህዝብን መንግስትን ዞባ ማእኸል ኣብ ዘርግ ሓበሬታ ኣመልኪቱ ኣሎ። ናብ ወረዳ እንደርታ ገጽ ቅልቅል ክንብል ወረዳ እንደርታ ካብቶም ዕስለንበጣ ዝተረኣየን ወረዳታት ትግራይ ሓንቲ እያ። ስለዝኾነ ድማ ነቲ ጋጢሙ ዘሎ ወራር ዕስለንበጣ ንምምካት እውን ሕዚ እውን ዝተዋደደ ፃዕሪ ካየድ ከም ዘሎ እዩ ተሓቢሩ ዘሎ። ይኹን እምበር ግን ሕዚ እውን ነቲ ዕስለ ግን መልክዑን በዝሑን እናቀየረ ክመፅእ ስለ ዝኽእል ሕዚ እውን ነቂሕካ ምክትታልን ብኣውርኡ ድማ ብዝተወደበ መልክዑ ትሜላ ምክልኻል ተጠናኺሩ ክቕፅል ከም ዝግባእ ድማ እዩ ተመልኪቱ ዘሎ። መሳርሕታ መልስ ኣለማት ናብቲ ቦታ ብምኻድ ምስተፈላለዩ ሓረስቶት ተፃኒሒት ገይሩ ነይሩ ሰለሙን እቶም ሓረስቶ ዝሃብዎ ርእቶ ድማ ብጣዕሚ ድሕሪ 51 ካብ ዝረአይዎ ብጣዕሚ መደንገፅን ብዙሕን በጣሚ ከም ዝኾነን እዮም ገሊፆም ዘለዉ። ክሳብ ሕዚ ዝከኣሎም ኩሉ እናገብረ እዮም ዘለዉ። ኣብ ዝራእቲ ዋላ እኳ ተዘይዓረፈ ግን ብጣዕሚ ብዙሕ ከም ዝኾነን እንድሕር ከምዚ ቀፂሉ ድማ ዝራእቲ እውን ጉድኣት ከብፅሕ ስለዝኽእል ተወሳኺ ሓይሊ ሰብ ከም ዘድልዮም እዮም እቶም ሓረስቶት ገሊፆም ዘለዎ። መሳርሕትና መለስ ኣለማት ዘዳለወለን ሓበሬታ ኢና ተኸታትልና ክንመለስ። ኣብ ከባቢታት ስዋ ዶብ ዝተረኣየ ከቢድ ወራር ዕስለንበጣ ካብ ዓቕሚ ሕብረተሰብ ንላዕሊ ብምዃን ጉድኣት እናብፅሐ ይርከብ። ብተመሳሳሊ ኣብ ወረዳ እንድርታ ብርክት ዝብለ ዕስለንበጣ ዝኣተወ እንትኸውን ሕብረተሰብ ዝከኣሉ ስራሕቲ ምክልኻል ይሳልጥ ከም ዘሎ ሓረስቶት ወረዳ እንድርታ ጣብያ ዓራቶ ተዛሪቦም። መኪና ሒዞም ዘለዉ፣ ባንዲ ሒዞም ዘለዉ፣ መድሓኒት ነፅግ ኣለዉ። ምሳና ኮይኖም መኪናታት ሒዞም ጓይ ኣለዉ። ንጎይ ኣለና ጎይ ኣሎ መቸም ባረረሰይ ካኣለ ይበልዕ ሎ እየ ጥፍእ ሎ እክለ ማይ ንሕና ሎም ምስኡ ንዘር ኣለና እሳቶም ለምሳና ኮይኖም ዘር ኣለዉ። ናይ መንግስቲ ዘሎ ሰራሕተኛ ተምሃሪ ይኹን ተወታደር ይኹን ማንም ጉዕዞኡ ይኹን መፅለ እዩ ረድእለ እዩ ህንድኡ ኣነ እሱ ኳ ይሐሽ ባዕልና ንፈልጦ ግን ዘይሩ ዘይረ ንሕና እንድና ሎም ንኾን የርአናይ ኮይኑ ግን እቲ ዘሎ ወራር ዕስለንበጣ ልዕሊ ዓቕሚ ሕብረተሰብ ስለ ዝኾነ ተወሳኺ ሓይሊ ሰብ ከም ዘድልዮም ድማ እቶም ሓረስቶት ይዛረቡ። ብበዝሒ ሓይሊ ብና መንግስቲ ተሓጊዝና ብና ሰብ ተሓጊዝና ተኸደልና ንበ ንሕና ብስር ክንወስ ክንብሎ ሰይንኽእል መንግስቲ ሓገዝ ትገበረና ኢና ነደሊ ምስቲ መንግስቲ ዘዘጋጀዮ ስራሕ ብጣዕሚ ረድአና ኣሎ እዩ ግን ሎሚ ዓንቲ ካብ ዳሓረ ሰዓት ትሽዓንተ ንሪኦ እምበ እንድና ሎም ንኾነ እምበጣ ርኢና ይንፈልጥ ጉሓት ይኹን ምሸት ይኹን ኣብ ዝረኣትካ ተማኒአ ካሊእ ስራሕ ንደረቐሊ ዓፀርኻ ንራሓሰብ ኢላልካ ምዚ እንበታ ማግበር ካሊእ መድሃኒ ኣለም ተቕለለልና ለይፍለጢ። ኣብ መሓዳሪ ወረዳ እንደርታ ኣይተ ፀጋይ ገብረ ተክለ ብወገኖም ነተጋጢሙ ዘሎ ወራር ዕስለንበጣ ንምምካት ለይትን ቀትርን ይስራሕ ከም ዘሎን ዝተፈላለዩ ኣካላት እውን ኣብ ዝመኸተ ሓገዝቲ ከም ዝኾኑ ገሊፆም እዮም። ኣርባዕተ መዓልቱ ሙሉእ ማለት እዩ ተጠቃላ ናይቲ ወረዳ ህዝቢ በቢጣውኡ በቢውዳውኡ ተወዲቡ ንምምካት ቀትሪ ለይቲ እናሰርሐ ይፀኒሑ ብፍላይ ለይቲ ካብ 7 ሰዓት ጀሚሩ ክሻብ 2-3 ሰዓት ናይ ረፋጅ መድሓኒትና ነፀገ ናጨፍጨፈ የርፍድ ካብኡ ቆፂል እንደገና ናይ መብራሪ ናይ መጨፍጫፊ ስራሕትና ስራሕ ይመፅ ማለት እዩ። እሱ ጥራሕ ዘይኮነ ናይ ወረዳ እንደርታ ሰራሕተኛ ሓረስታይ ጥራሕ ዘይኮነስ ኣብ መቐለ ዘለዋ ክፍለ ከተማ 7 እውን ከም ዘለዋ ብፍላይ ትማሊ ተነቓኒቁ ኦፊሩ ነቲ ሓረስታይ ንሓገዘ እዩ ዘሎ ብተወሳኺ እውን ናይ መከላኸሊ ሃገር ሰሜን እዝ ኣራተኛ መከናይዝ ኣየር ሃይል 4 መዓልቶም እዮም ኣብዙ ዘለዉ ምስ ሓረስታይ ኮይኖም ማለት እዩ። ንቅፅል ኣለና ክቡራት ተመልከትና ሕዚ እውን ካብ ጉዳይ ዕስለንበጣ ኣይክንወፅን ከም ዝፍለጥ ሰሎሙን ዝኾነ ነገር ኣብ ከጋጥሚ ከሎ ብትግራይ ተሎ ኢሎም ዲያስፖራ ተጋሩ ዝወስድዎ ስጉም ተሎ ብጣዕሚ ዝናኣድ ማለት እዩ። ካብታ ዘለቶም ነቲ ዘጋጠመ ነገር ንምፍታሕ ፀገም ንምፍታሕ ማለት እዩ ኣዋፂኦም ካብታ ዘለቶም እውን ኩሉ ግዜ ይልእኹ እዮም። ኣብ ዝተፈላለዩ ዓውደታት ጉዳይ ኮረና እውን ከጋጥሚ ከሎ ንዝተጎድኡ ወገናት እውን ዝተፈላለዩ ሕግዛት እናላኣኹ ፀኒሖም እዮም። ሕዚ እውን ብተመሳሳሊ ኣብ ኩዌት ዝርከቡ ተወለድቲ ተጋሩ ድማ ነቲ ኣጋጢሙ ዘሎ ዕስለንበጣ ንምምካት ማለት እዩ ሓገዝ 200 ሽሕ ቅርሺ ገይሮም ከም ዘለዉ ሓደ ዝረኸብና ሓበሬታ ዘመላኽት።
و اب کویت زرکابو تجارو مالاتیو به ولن توم تا آخری بام زگان زبز عتایی با کیلوم بیلوم گرو ملو اصلا زخون در ما به کل خورن عالم زرکاب تجراوی بزگات آمزی نزی عقادی من نظرلو تفتر او حدا جام مالاتیو نخ مکت حزون کم تمالی ایده اید که قبل کم زگباون بل اقتوم زم حلال فلوق نتاتلم و نگو نزی اب کل خورن عالم زرکابو ارتراوان حواتون زگبرو زرلو حجزون زن آد کم زخونن به تاریخ زیر سعند زمیسگان کم زخونن بزگات آمز تجلی تلم ات حجز گن زباب تجراوی بزر ركب وكيلو مبيلوم دما زوم محبر تجارو كويت مالتهم إن محبر لمعة تجري إذا ركبون تخون أبل كانوا تكفال عالم إذا ركبوا تجارون فتو تجري دما نزح هذا زي أت أنا خيرهم كأو تقولوا كم زكبون دما ملكتهم أما على الفهم يوم أوه أتوم أبل كويت ركب تجارو حاجة زم قد على كم تخون بمحبر إذا بهلونا تجري زنت على لو حد كان مكتما كله كره بارب كم زكب بعد ما أجن زبوا ملو سلاز خون دما حرستاي تجري كاب تجت إموزلو فتنا نكوت كلنا جامنا كنا بركت كم زكب بعون زم الكتلو كنا تعتلو سلاز خون دما حزب تجرای عبی ما علی تاریخو خم جمع عینت فتنات نگات موم نتامم یخونم برگن بتنعتن به حدر نتن زیست جر لکن تحت لزلو مستحزیک قات اموزلو تدربی پلیتیکا و تعنت و تتحیز درما حزون نزی قات اموزلو فتنا بتنعتن بترتن کسجر کم زجبا زت راتر نگرون کم زی بلون بس قات امزی تجلی تولد. حلم خلو تجراين تجراواين تجراي بعرسا بمقبي عرسا خيلة زي تنكا مالتما بقطبة زدل للتجراين مهناتيو سلزخون الدما بزمداي حرشاز مرحو ميلا قطبة مسعب حدا كلتن ما مرت زي بلو قدايو سلزخون الدما أيو حرسوت مرت زر يتقيمو مرتهم كدم فرصة فلا لو تعال كاز كير زلو هلينا سلزخون ون حرسوت نزم ميلا زي الناس عبو ببجز ون قراتهم نفتشو أب ساعة زي مرتهم بزقبة أنا خصصنو تعاري كير كم زلو زمل كتحسو المحزي نبت ملكتي نبت كونيو. أوه بفلاي دما بتكنولوجيا عرس هذا خالد تجري نمفت أرون أقدر سكم تكون خمدي عم عينس نجرة كابد جنا مزوم نرنا نجرتون أبزي أب بعدنا كنا مرتهم خال تتمهر حيل سبون أبد أمكوا عد مهناتهم استمهر حيل سب لنا عبد حزوان سلزي استمهر ونجر أب تجبر كوا عد دما عد المفت أرون كوني خالي بفلاي دما حز فيروس كورونا حد زمهرنا نجر الله جرات دوبه تنقعد وأخلوه هلونا نون أو نستدر خمدي حدا أخوينو زقت أمنا وعلى زخانت اجام كهلو ون كم زخلو عارين نزلس لذي فعلنا كن نفرو من خلنا جرعت ما أبي مفرايت خرت كنا كن سرح كم زقبا ون حدا مرعيا كم زخنا إذا تجلس نزل مو مسرح تنحى جست خلايز الأخرنا حدا حبريت هلو ما برحت نجست واريد ما اختار برنا وان لعلای ماجون زلوا بین انزار مبزح معبال است حجز سرعتی کابتوم قلوت زرعتی زلوا مقفلای زری آب زب بازحات آبیاتات نو وارداتن زرکاب حرستن سومی حرشان زدر خبرلو و تمکرات خایدلم ابت وان زرر ربنایم حرستد فت سوم حجزن قبر مکئل تکون بمرز زری عرسنان کبابینان کن خیل بعتوب نسرح لنایلم حرشام رمر نسم حرات مسینه نت تا اساسی رو نجبر سلطانوی جمجم نجبر که زر مروح آنی دلی بتعفی خون بتفلالی عین زرعتی رینا تیغنا خن حزن کن تجورانی زلنا نمتعی تا کالی تسبیت هم کونی ولن ون عرسنا خن کل مستزلو نای منگش تو خن تات ون اول کل تعمت وش تنتعی زنی نقص علی کن تای خون زل عرسنا خن خن کل مشور دات را دادی نام سو ون تجبر ون آمین اللو یا زسر نایجی کن زر تدالی نه. اکاید سرحیون زر مبزح مبلا ایت جرم جور سلام آبوجنم مرز زر مبزح متقامن کاب جزا ناب جزای عب ملاود ماجلیت ام. نکلیل نه نای زر ای حضرت جات مرلو تزر ایون افتفال لی عینت عالیت رح استو سنه سلز خون زرلو ت عالیت نمسفحیو هزی خمس رنای توصیل نه زی خوانا که قبلا تر حنا انتقام نیارن حذی کینگ وارد کالد اول چو معلها در معلها هلت زبحالون نمت تطاوی او نسرح لنا یه نظر مبزح معبلا اتحارس تای مرز زری بقرب از رخ بال عدل آمه چاچیات سرح ملا ودما ایت قرم آردیم کت هنفتم قبرات زلو نای وکیلات مشتا ناوم نوتوح نساتم دم ما بکمیشن نفت قبر بقربا تقبر ون تیتنگالات آن وردادی ناکالی تیکده بقربا کوی زر این قربلو تزری آماریتو تنازری متتاو ویند تنازر متکم خیلی نفت قرو ون مسمومت و تتعهدت
زحشة تتكامل نتون مفرعين نتون نحشة نتمحاشة يخير خمس لقينا نحنا جم جمنا زرلو مالتي أبتقوان نزر خبنا يوم متحبري ما خل مرمر حشاكسوم أيت الشاي كرنت بوجنم أبتقرأي زحشة على الزر كله يسرح من لود ما تزاريبهم بزحت ميلاتات اللو مهر تخصص نزخو لمالتي خلق التمحادة عليت استمحاشة عليتي صاحب حزي سلست عليتنا أبتقرأي نتقرأي من الأخوان نزخو له نتكام نيرنا كونچو كورا بوسيتي بهال مالتي لو ما عملت زي اتم كا دور زيتي استالو يوم نيرو كا فيدرال حرشا مرمل مالتي لو ما عملت كن نايب علينا عليت موصا جميرنا لنا خصما يسبهال عليت وطينا نينا ابزح زوان زغبا توتات بمطقم ز تزر امور صا زراتي كاب هكتار كساب 10 كونتال مركب كم زقال دما ايتشاي افليطوم كابا قداي عسلم بتأوت إلنا حزد ما مسك قداي بيرس كورونا تتحد حد حبرت أكلونا سلمون كم تفلت أم جمرة ونقلت سنين يرنا لو ما عند على تشعة إيش ليز تمهارو دما تمهارو في عصر تخت خف تمهارو لو ما عند تيسرع تمرتي كجمر يوم دقت ألون قالوا تكفلت هاتون تمرتي كجمرو كم هالمون نتقلت يزركمو مسك تتحيزو أخذ زخنا مد لوات ناتب برا يزركم كابا أتوم حد دما مش شفنا عفنا في مكان متهم تمهارو قرب عم جبارون مد لوات ناتب برا تنحي فابريكا سميتو مسوي دما تمهرو زمت إن ماسك أدل. ما تمهرو عسر تخل التخفلي أب ملأ تجريزر كبا مالتيو قالوا تأبيت تمرتر ما مع سين سرعة تمرتن كجمرة بيرو تمرت كل التجري أبك أربعة وان علاو كم زجبر زتفلت قدامه سلاز خونا ما قلنا قلني كيد ممهر مستمهر مجمر مالتيو لبرا فيروس كورونا من كل خال حدا كل التنزيل أم مراتون سلاز خونا تكال أجر متكال تمتر ما نتمهرو تجريزو علم شفنا أفنافن كان ماسك مالتيو حاجز كم تجبر قال تمتر ما نتمهرو تجري زو علم شفنا أفنافن كان ماسك مالتيو حاجز كم تجبر علاوي جيران نور ما تجبره وتجيره له ملو وتعي تي ناي ماسك وقاعد ما سبوا كم استشفنا رمايو أبتديز بس حنا حبرة تعتمد كي تزرلو استفلا ليو مجنيات أب لعلي التمهر وتجري بوجله مالتيو يخون برجن هزبة تجري بخون جمع عينة زي سكون هزبة مخانو تاريخ سقيرو كم زرلون قل ما هزبة هو زلو بدلاتون قل زيادة زحرن وكم زخنة زملكت كم زخنة البهات زفتر كم زخنة المل كاب زحات وجنات اسمع الغني جود جايمو مسارحتنا حقو استخلاء يونا زحبرة تازل يخلنا زلو تحجز تحقو سلمة والدات ولا درجات حستو تغطى تلو محبرك وتباوت أجمعات حزب تجرين مفتاح علي ما استتعيشت كالت أمد نبرك تبل وجنات عدل سرح كم مفتار بتوسعي نهزب زربحو استفلا لي سرح تمسرة المعات الناس رحت أني حيا حزون عبز عام تجات أمل بدا فيروس كورونا عبز استفلا لي أبيات تمرتز مهارو تمهارو كيد ممهار مستمهارن زجمرو لعلتك أرب مهلو نزوم تمهارو زخون مشفنا عفنا فنجان نبيرو تمرتي أركي بالا بحفشان الزخون وتعي بفابريكا سمينتو مسبو كم استشف أنا أكيد سرحت فابريكا أيتها كبر عبت ولد زجلة تخينهم تعنهم استحلون بقعة تمهرون مفرعي علمهم إذا حجز كم زبركتو يتزاربو. لم تمهرو تعنهم حليهم قالوهم بملؤنا وتمرتهم جرام متى تجري جهد كجورو تجري تصفهم تصفى عظم تصفون تزيم عظم تمهرو زيامو عقم خفترو كله قالوهم أو تمرتي جرام كمهرو. ዳይሬክተር ምግባረ ሰናይ ተእመት አይተ ጥላሁን ታረቀ በወገኖም ማህበረ ቁጠባው ጸገማት ህዝብ ትግራይና ፈትህ ትርከብ ተእመት ሐዘውን ንህዝባት ተገብሮ ዘለ ሐገዝ ናይ ዘሰናይ ተግባር መቀጠል ታምኻኑ ተዛሪቦም አብ ትግራይ ዝርኮ ተማሃሮ ናይ ማስክ አርወት ከሎም ቢሮ ትምርቲ ብዛሓተ ተሕቶ መሰረት ተእመት ንጸገምዚ ከትቀርፍ ካርቲ ዝሐዝና የመጣ በጀት ماسك جزئنا هنا قرب مس المدى ترى لدينا المدى حدس إرقوان بتحصلنا يمن قدي عدالي أقري والله بحبريتا بيرو تمرت مسارات نا حدا نتروعة مليون زخون تمهارا يلو عالتقراي نزل تمهارا يزي نا حدا تمهارا يكلتا ماسك حساب او نايم جمرا نا حدس اغن نا باري تقاملو كحس اغزخيل درجو زحلوه فكلت ماسك خنقر ولا لنا تواجه أحد من ركلونا الإسران شد الشنة شو عاتة مليون بر أبيلو زوجي
مختل حلف بيرو تمرتي ممر باهتا والد ميكيئل بوغنم عفيدرال زلوزي حقاو قجلة عبت غرينز بمهارو تمهارو مشفنا عفنا فنشان كي رخبو مخل كالو مغتلتا اتي تغرين مدخامز قبر زنبرا قوس قواسيو دحر مبال عبت غري حادنت 4 مليون تمهارو كم زلون كيد ممهار مست مهار دما نمجمار تداليوم كم زلون قليتهم بهاقا درجاقو نخلن كلنات نتمهارو ماسكو وهاوينا تهالة قدم اللي تطوينا نيريو لازم إحنا نقول تم تمرتين مجمر ماسك ككل كفيدرال نتصبينا نهلنا بزل أخوه دبدب جن خلي التجري زقلا له نخاله كل لا تجن دبدب فتح فلهم يا بتصحيتهم يقول لكن ده خمسة سلوك يقول فتح فلهم تلازم هنا بتصحيت كم زي لنا خلي التجري كم زي وها مسؤولتنا جزء أقل زي تمهارو نبيت مرت خلي أتقينا فقدامي تختم مرة زقبا ماسك فلهم يلاوا ماسك زي يقول تمهاري نكفله حتى يقول زول يقول نمر حد هذه الناس لازم نبرنا زت أجمع زيون مفتاح نخحب بدنا تمت حتى زي مستقرنا لهم مفاتا مقول بحصل جديد إذا حتى زي تقبله يا لهم ما عندي متنا ما جمر يا زور الخوجل هذا نتدخل التمليان نركب لنا أكت على دماغ خلت نتدخل التمليان كع تنقل التمهارة عمت مودع تاتكم تي تمرت الجمرو زام هذي سوني الجمر زلوا نعسر تخطف في التمهارة لازخنا زان هذي نركب زلنا حنا نقول كلام عن تجمعنا نازن آيات تمرتز نمس حيوت قصيدني. إذا ما شفنا عفنا فنجان عف فابريك على بعال مدى بتريد كم زفريون نمفلات تخيلو. نبستي تحمراز وسد حبرتك نسعبين هذا خبركم تملكتنا حدر كتغري كابل تلفزيون دمتشان دما بمكتال لهم حزون نمسانا سلاز لهم ازينا بتعمينا ان مسكن تملكتنا كم زفلات بيرو تمرت تغري الا وكم زغبرو مالتيو لو معلت مالتيو تمر 10 تخلت كفلي ابزعلت زيا تمرتهم كجمر يوم سلاز خونا دما تن ابيات تمرتي اب ساعات زين نتاقا كيميكال كايدلن كم زغبا كايد مار مستمرون لبدا فيروس كورونا نمكلخال بزخل ملكوك وكان كم زغبو ستغلص غدايو سلاز درما قالاي برك بيت مرتين كمدما بيت مرتين مسنادو انسيتيت حمراون ماخله موشب خوينو گلگالو تكبون نوي حوانات نا گلگله سله صنحه اب ساعات زي ملو بملو نصقا كيميكالون توگينلو سرع زاكل كيد مهار مستمهار كجمر زخلو ببرك خمزركبن بزمد ايدما بيرو حلوا طنا كلل تكراي بزگبا استوادد سرحت كم زوگنا كابت خبابي زبصحنا حبرتا رديولو أو ده حساسنا كيد يصني حماي ما أفتح زوا بيرد عنا كل التجارب هذا تويس الذي بتتجاوره ده حساس مسألة ما موشوا خنس أن حياة تمر تبيت ناب كلي ما أخل بمستجارة ما أخل موشبي أقول مدلاو تجارو لنا زقاق تجارو له تفتش ما نقول قالوا تمر تسرع كم زخان يوم دكتور حبس قدي فاجل يوم دلهم حد بعد حد قدر أخلنا حد حبر يتعلو سينا ثلاثة تنهم لس تلابد حمام فيروس كورونا نمكل خال نمكوت عرن كبل كل اللي كسبت أبيات بستخ علمت إن تسرح له كم تنحذف اللت كينو زت أوجه تجزي أوجد ما ببجزء إنها ترقي إن الحمام زي قدر من قدي من محياش إنها تجبر اللي يركب إذا خمجي لنحلو حفش هوك الأبر كل مثلا عن بيت مرتي كتما سدي حمارة ما أهل محك حمام فيروس كورونا كينو متنحذف اللت كينو قال أتمت نحذنا برا أبيات مرتي سرعة مرتي نخرج مرة دلوا له بركين مفلات ده حساسات كم زكايدو حلا في بيرو حلوة عنا كل التجري دكتور حاجوس قدي فاي تجاربهم همزف اللت زوام عرف قدمي لون كورونا بركز بالسودان ده أطول خناتات نيرويو إذا تحسوا تجارون عشرة أربعة زقنا بيت مرتي ناي كورونا تاي نيموش ما أخلات نيرانين بعلوت هاي سكول ون ما أخل حكمنا خوينا قال جلس أني حنيرويو مالتي سلزي زيعتهم استغل كنا بنور نفتح نور وناي تمر سرعات نمتهاو تاي كم زمسلو زلوم دلات أيو زمسل نمر أي زعلم عدتي يونيروناي لومي أبتي بيت مرسي زنبرا ما أخل حكمنا نابا كالي ما أخل حكمنا كمستسقا قرز قلت دكتور حقوس أتي بيت مرسي زاد لنا كميكال نزقان قال أتم الدلاواتن كمستقبر اللو بمحبار تمهارو ولدن ممهرانن أتناي مكل حال سرحة بزقبا كتقبر وكم زلوهم أغنزيبهم أتي بيت مرسي سرع كيد مهار مستمهار نمكاد زق كم زي حون بزعابينا مكل حال ناوت متقام أقدس خمز خون زحبر أتم حلافي أتي حمام كابدقا كزا مسلا زخل سمياون ببقزيو كتدل كم زقبرو أملكيتهم بزحات هجراتون حزي ناب تمرتي زجمرة الخناتي زلا مالتي يخون مرة وققل مسجمرة أنا ترخص مسوسة خذ تعطس أول الخناتي ونولي لازم زي كه قط منا
كما جمرة بتنقاقنا أتول مجدينا كفتر زلنا أبتقوان رخيبنا ززارة رونا يمر اسم مهر مسانا دويت مرت حمارا ممهر يسيف ولدين أبو منبر ومح أي تحدش سلمون اتنز أقا كيميكالن كالوت مدلواتن كم بستقبر بمقلات أب حد كفلي اعتران حموشتن تمهارو أب حد ومبر دما حد تمهارا يكوين تمرتي عسر تحلتا كفلي تمهارو كابسوني نمجمر مدلوات ناتقبر كم زل حبيرو تي نز أقا ناي كيميكال نز أقا كلو ناتقبر استعيلنا لنا زي نمجمر تمرت دما عوي مدلو زغبر مخانو تعذبنا لنا قال نصغا تغير له بعين ون نري لنا قدمي لمون نصيغ مصن حمام حجون تدغغامي صري ويم زلو نطل لنا كبرات ملكتنا مسنا سلازل لكم حزون عدينا انا مسكن افتزطر حبرتها كتذكر لنا مس كوماندو تكراي ست حد حد حبرتها اكلونا كم تفلت بوانو زمرقو سلطنت لو ام بزمرى بفلايد مان تكراي ابز حسوان اتاتون زلا هاجرنا ابز اتاتون زلا بوليتيكا وقلو لا سلام حل يعني خط كيد زغبر زلو ابارات في الحل تكراي دما سلطنا ناتوهم ناتمرقو سلام تكراي نحلو ام زركم تمالون تمرقو ملو حد كوماندو تكراي مالو هلونا تقرأي تقرأين نبعلو أبا تقرأي زمركوس كم زخنا حدا كلتان زي بلون بعورو دما زجزة زي زجرو زر الحال كنا خوني متسلو سلا زخنا دما تقرأي سلام أنت تانك توحس أنت رأقينا حزون بتسقط هذا زدل دلت كتكون كم تجبا كاب زخوني كنت تسأب وتات عرس خت كلا خل أنت رأقينا ون أبدك أخت أمن كم زلوا حدا كلتان زي بلو قدايون سلا زخنا نزق قداي زك ولا حتى أبو مهاب دما فلي حال تقرأي بساعة زل على زخنا ومالتيو زوا وجننا ونحيزو قدم كل دما دحين أنت تقرأي سريعو أب سفلا ليو عودة صراحة تات زوافر نهزبون زعجز مرأي بديسيبلين استهانت سونيوم سلاز خونا دما تمالي فولي حالة تقرأي بكوماندو مال دما فولي سرحيت أبلاتو أمر يقلو أبتي سنة سرعة مرة قدما رسم حدار تقرأي دكتور دبرتشان قبر مكائل تاريخي بوم يرم هلينا دكتور دبرتشان قبر مكائل رزنت مال تات حلف بوم يرم تقرأوا يا خبير كامبر بس أبيس كا أربعة ونزك على نجار يكونن سلاز زي بتاريخ ونزف اللي تحكيو سلاز عادب جزوي لما لو قال ادما من الوقت نخدكم حاضركم حزي قبل على تقراي بدل تفتموا زلكم اكلات تصبحن قوم مريت مسوقها تلا اختي انا نيرنا زبل مقنعتكم بزكون يكون تاريخا وما مزانه تقبالنا تيبلون سلازي حزون كابت كي تكبراتكم دو كتبلون كاب تاريخ كتمارو يغبا زبل رزن زبل لما الاختي زحلف لكم نتات يزلمو مسارح تنافتهم قبر يوحنس نتسنا سرعات مرقوا انتخاتات يلولمو نفتم ملكتنا خلصحو رئيس ممحدار تقرأي دكتور دبرتين قبرمكيل أبا سنة سرعة مرقة سلطنتي فولي سرحيت أبلات فولي حالي تقرأي تراخبهم أبا زحلفو ملغتي زي حقاوي هو الكملاخ قد جلس سلام تقرأي مزراقن وطوا تقرأي مدخمن مسناي وشتعدن هو سعن حالي تاتبومخان أبا زربار باللقوان خوينم نزتمرقو خال أيزور تمرقتي فولي سرحيت استوها بوم تاريخ وحلاف النت بتوق ديسيبلين كيف سموه أغنزي بوم ناي وشتن ناي دقن حال تات أساسيرم تقرأي رئيس ونين وخيد تحت السب قوون كل حشر حتاتن سقمتاتن قبل عليه تقرأي أبش تقبر له حزبنا كم بركه كبرسو أبزروا عرولوان يهم نبحيل ست تقرأي تحوش لهم أب كل الناس كايد بوليتكاوي كتباون محبراون من كسا أساس نمتعنا غاف كاو حليفو منة المسال حزب تقرأي نمقهاس ببوان وصول فولو زلو ودي تاتن تبقصتات بمكات سلام دهنة حزبكم وحسن خوون بزل علو في الناس الحلاف انك تقاردو تاريخها وحادرها تشكيمكم اللهم زي حقاوي هو الكمال اخا قد جلا هزب تقرأي بغال شو زمسوه مسال تتقيمو زرقاقصوه مسال عرسة محدران مرقاتن نزيك قبن غيرو نهزب تقرأي ببجات موضع عن وصيني ركبز بولو دكتور دبرتين أبي العلي هزب تقرأي زقبر زلو مبسباس تتوك بالدماء التحساسي بوم تقرأي بمنتو تبسا وشو زلهم انتم تهت سابزخونكم سسعات سواع تلالا غنيرنا حاشكر نيرنا مال تقبلت كم ذيلون بتفتس موزلهم جبن تحتتي تقرأي أخير كمبر أبسابيس كمبر كم ذي كألف ليتكم نبعلهم يلكم حسوا تمرقتي خلا يزور فليس الرحيت هز بتقرأي أنت أرجع نز جمر قاسين متعنقاف نز صعرو أكلات بممكات للمعات ديمقراص تقرأي بهزباونت منفست أو قبل دماء دكتور دبرتين أجنزيبهم كوراكم وقبتكم ينال واحد وقعد أحس فكر ترم بعضنا في هذا الأهدا وحيلن كانوا ممكاتن سلام حزبكم محلاو ابزخون يهون كونتات نهزبن حق منكس تعززت خوينكم نهزب ماهل غيركم كسرحو قبن كتكلاغلو ستا كتحليون سلام كتراغسون كوماندو تات حزب تقرأي عبي حالة فنسان حادران توايوكم اللوم
خال ايزور تمرقتن اسلطنتن فلي سرحيت فلي حيل تگراي بگداوم تاريخ جگان ولدوم بمصنع نهلاون عبيسن تگراي زحت تدخل لعينت مسواتن مخفال دلونتهم ارگاگيصم كنمت خلنا خاو گدناون نهزو تگراي نبلحان بوگني بحدي هوت زيتك اخوين مر بوزي هوت كف نهزويس دلويه مالتي اب كللنا زلو وحس سلام قصالنا خاون كلاتنا ليتن قطرن كنصار كن كللنا زبل حسابي زلني ابتيس نسرعت مرقه رسم محدار تگراي دكتور دبرصين قبرمكيل حاوسو لعلو تامر رحان حالف تصتان تگراي ترخيبوم يوم كبر رئيس مدينة تجراي مغلق كبر زركب مدبر دي دبليو إنترناشنال لحدر تجراي عبد مكتال اللهم زخبركم تملكتنا حزون مسانا سلاز اللهم عزينا بتعمينا النمسكن حزر ما نب وردا ترى ومبرتا مال الدماء كتما قول عزو السر حد حبرتا كلون نايو كم زفلة طاب ساعة زي عبد استفلا لك كتما تات تجراي بمحبر استو جبو وقنات مالتيو منبري عبايتن خسره مريت ساب مقدال يوزر كابزلو سلاز خونا دماء سلاسان شمونتن محبراتونا بكتما قول نيران زين محبرات زي أتن دماء منبري قزان خسر حزقل بوتا توهيبون كم زلو دماء حبرتا بزيحنا لو أوه استفلا لي بفلاي دماء بعبايتي عرسها نما على بزبل دماء ساعة كري بزبل بنفل دوناتو هبت أنحي حزون كم تودي وسبب عوام جزاك سر حونا تقبل إذا كمو بتعب واحد حبرتا مزجبو قلت أملي خلنا لمو تعكس تحوس أوارد عرض آب کتماتات سان عقمی لیز تو دادیم نگذام مسرح زخون مرد کرخبون زیک آلو جنات اما حبر تو دیم بعرس حجز گذام مسرح زخون مرد نخرخبو منگستی کم حدا من مارت آمفتوسیدو کسر حلت آنیحون علن مقتل تنازید ما آب کتماقلع آب سالسان شمونتن محبرات ز تو دبو شمونت میتن اربع شمونتن نبرتی لو مقنا مسرح گذام مرد کرخبو تاجر لو و نم حدارت فردات رئون برتا وزرو کیدان تصفی عبت سنسر عترخ کب کم زبلو آب کتماقلع حتى مريت مسرح جذاب بمحبرات تانك إيسا نايم محدار كم زنبرة بمزخار تعدلا حتى نبرتي عم مفتاح زل على قده كم زلو تزاريبا كافتم أوزغتما زل علو نايسا نايم محدار حتى تات حدا نايم منبر عبايتي حتى إيسا نحمالتي بفي الليل ما أوزغتما زنورو مناسي عري مرريلو حتى محبر جذاب تتكمتي كنان لبل بتدقاقا ميلا عالسة زنبرة سالسة الأخلاء محبرات في الليل ما زوزه أنا أسي تتكم تزلوه نايز ختمة تتكم تخوحونه صفح تسرحتنا تصرف دحر مصنح أدلايز بهال مرداتها دحر مملاء لما عانت علت حتو منبر قزان مملاس بوعلو هزوون داقيما قعد سولوك أكاد سرح بيت مزاقاجا كتما قلع ممر هاي لماريان برها كم زبلو ودما تتأكم تتعدل اتزوها بومزلو مريت بأقواب كتكملو أتحساسي بوم نليز مجو ينيرو نديام بتعمي بكفتن يواقعي ليز جارت الله يخون مبر مريت ناي هزو ناي منقسن سلالو خونا هزو كتكامو اللو يلنا اينا عدلنا زلنا محور يخون مبر محور كن عدلت لنا ويل مشات ويل خالقت نقرات زي كونس تحبرته سب أفتح محور تحقق إذا صريحه ياو تتك أما يخون ما تللي يخون لولد ولد إنك حلفت رحينا ما الاختقن حلف زلنا كمانجو مصر حجز عمريت زرخبو جنات أبزها بنار إتود ما من حدار تخبابي ننوح وانزت أن حهت أمس لازم للسلام لعل حجز كم استسمعم قالت أم خمتنا هذي تذكرنا إحنا أول ناي مريت ناي من مريت تذكر سلزلنا ثم حدار أول زي ترديو نعنا مفتاح أميتو هاستاويسو مستو هزونا مع عربير معه بتعمل استنياء أنا هون ياو بجزا خراي قدرت كرات النيرة هزون دسي لاني بتعمي سمعته بتعمي وبرد زي خلي أنا بتعم بتعمي نحو جزات أما تنلعلي بتري بتري خمسة يدك سواد ذكيرهم بفولي يوم أزلا لو ما عند كيرهم ولا لو بتها تحقواسنا منهم يوصن ليولي بتعمي دسي لنا از کمزیلون هلو ابز حلف عمتات اب کت معقول به شم منتظرات نمحبرات بزتوها به مریت مسرح جزع شحنت شعات تمیتن سمانان شم منت نبرتی تاکنت خمس خندما نمفلات تخیلو نقطة لنا كبرت ملكتنا حدا دست بالحبرة تأنا أنت ملكتي كنا كفلو متجري عرس أتكل بستفلا لي ملك عرس أتكل استفلا لي جعرتها تقول لنا تجبر إذا كم هنا تم اتزل لنا لقنا تقول نعو زعد مثل زخنا ما تيو كاب زي أتم حدا ما تلمي سجكر حدا يخون سلز دما تجرين فلا ما أوان عرس هت راح تقول كلك قدام ماي تلمي سجكر حمش تعمت تلي ما كم زلا بيروت المن فاينانس تجري علا وغير له
او كم زفلتت بقطبا زدللت تگراي نختنت انت دا خوينو بتلمي كم راحه قد نيوز لز خونه دما نفلماون نتگراي طرح زتمت مالتو نزلوا هفته جنتون مسرته غيرو باورو دما نتوم صقاتات كم يكمزمزو يخلو ابزبلن قند طمت ازغبر دما ابتم قدم كبل زنبرو تلم عبيت نسدغراتنون زنبرو زيت عليو صقمات كم يكفتو كم زغبو من محاوراو لو تكمص كم زلون استملكتو لو گداي نيرمو مسارحتنا علم بارا غبر دما نت زنبرو كنتا تخاتات يلو دما بخمس عب ملكو حد تحسون أبغاكم كبتصح أولي دلهم. بيرو تلمن فاينانسن أبجد دالو كل لاوي مدرك أفتت محلوف تلم عبيتن سجيرن حمش عمتاتن كدما يزمن تلم كتبا من محبران سجير تجري حمش عمتاتن بمهورات سنة كتبا ينفرسي مقلة مصنعة غريبو مي تخيد لهم أبجد حلفو حمش عمتات كل لاوي كتبا عبيت تجري بعصر تحد ميتاوي تتحج ولا كنت نبرة بشومن تنت وشد شمي تاوي كم زعبي حرشة حمش شمي تاوي تراي عبيت كم زمزجبة إندستري جنم عبيت كم استرعي نلعلي خلته ميتن عصر تربعة شحو جنم بجزاون كومن عدل سرح كم استفترة ابتمصنعتي تحبيرم يخون مبر اتم كبستفلا ليوم من قساوي بيروتاتن ولكت كلاتن ستوصات وتساتفتي حرشان انداسرن قلنا قلنا زخونو زفرات كم زخونو بمحبر حرشات زعابيم انداسري كعبي يخيلن ابدوخنا تقنسا مفتار عدل سرح سنايم محدارون ابزحل فحم الشعامتات لو تيزيت رأي اللوم عبي تسقاماتي يلوم كابتن مصنع تاوي تحفظ عربو مهور سنوك تاوي انفرسي مقالة دكتور جرماي تسفين هندل دلنا يو ترانسفورميشن اتشيفي قورناي كاو تحتي البوكل هافتا قنات مسارات القوارة ناي تحفر السبد ليت قدميا لسور عمنا قرات سلبل حادة لأموتنا يلا سيزا عوزي لنورنا تساقمات افلانين رولو تساقمي على خالي تقتلت لي ناي, ناي هافتي محدرانا بتعمتو قونيو نغطلتي حمش عامتات قنايلوم دكتور جرماي تقرأي كابز عنتو فيدرال بوليسن عبيتن سيقر الناس أخوينا أبافت قرن تقرأي مسارز قبرت نتقرأي ترايزو كل قدامي تلمي سيقر تقرأي كم استدالو حبيروم حدا وزي لأرونايو مجمرا تقمنا نلالينينا بتخكل هفتنا خنا نلالينينا محاورسونا تايدل للنقر بدن بخن رئينينا فتم قدلتنا عريمنا نخدو المنقدي تلدلة هزي بنشتي بنشتي موساختي هونس سجر كلني واي بقى تات سماون خمتر علىها عايز سجر كنارني ناي تصادفتي تمدرك بوجنم أزي تاريخ عايز خنك قدام عيت المعبيتن سجر إن تجري حمش عمت بتخكل تتجبرهم بحق أي ترانسفورميشن كمتس زخ إليهم عايكنا كنا تحكم زقبرنا كعبينيرنا عايكم متسح بيجي تزقمته وبق ما بقى تزقون تلميو نتجريون ترانسفورم زقبر إذا سجر تلمي ايو قريب زلو ناي مجمرات تقراي ناي على تلمد تداليلو تاريخا وتلميليلو سدان لو مي فيدرال ناو علو تلمد داليلو كلل تقراي دمنا على ناي مجمرات المدالي ولا اوزم تلمتات صوم تخاتيتم زاتيو شتوتات اللو ثم شتوتات صوم بوساناي نغر بمسفات اصمات تحازكوات خونغن كم شتو سيدكا غن صبو خونا سرحو لو منخيل تقراي كم تقرايون بمصاي علي ما تزلا دحر عسرا 3 شعات كنو صحينا نقول لنا ناي ايكونومي عبيت كوز حنا زخول من دردر زخونو صبوت المتات يميل الكمت حدر كسغراي اب مقصالي زله زخبركم تملكتنا نتغراي زتمتو تحسساتنا زازيمنا لنا حزر ما ناب حبرتاو تصعدينا كنسغر مالتيو كما زفلت اب ساعات سي لو تخنتات ايرنا علمنا فتنا سغاتن كوين يزركب زلو هلينا سلاز خونه دما لو تخنتات اير زسعبم دما كم نريو زلنا وانو زي حلو زناب كم دما ورار اسلام بطن كالوتن صعبينات نعلم اب ساعات زي بخبيد بزبال ملكو نفتن وازركبو غداي كساب كل تشحن حمزاني بالحد عبي متناتي تمالي عبيت ميديات علمون ناتقوا بلزو على حدر سوداء لهم حدا نتبكل تبيلون زاقلو سبات مالتو كلت كساب كلتشحن حمسان كوزات الأوروبا مالتو دك سبات كبيت النبرتهم كم زابلو كم زغلو بمخانيات لو تقنطات عياريوس لازخونا دما علمنا بز قد دايز بعتو كسارحي قبائي تواهيل بلهم لو تقنطات عيار برشكس بلتعون تتاتهون النافت الرئيز الكب أفتم تحلفو سالس عمتات دما بمخانيات لو تقنطات عيار حدا بيلين سوات كاب مربتهم تمزابلهم إلو لح زغاردين مالتي لو تقنطات اير دما كاب غزينا بغزي زبط حزول حدغان ببوان زر زلو موسخ بز حزب عالمن كساب كلتشن حمتان عم تمرس فرنجي اب زلو وان لعلي حدا نتبخل تبيلين سبات كم مربتهم كما زوالهم زولو دما اميتلو
هو ازي از گودای ز مالتیو ابز معبل ایخون ابتن زي معبل هاجرات كر زخل كم زخونه اقدم كاك فلتي گباي ولتي بانستيتي سلامن كنت طبعا عالم زو تحدج صبص مالتيو تحدا قد ما بسنه مهدار تفطراون كبابي اون گتص مريت لعل گودات كبصيو منال واتون اب عالمنا كر محز ترايوم زي فلتو عبيت زبهالو صغامات كگاتم كم زخلن بركز بالو دق سبات دمان عصبو كساطو كم زخلون حدا نتبكله تبيليون دق سباتون كبيت نبرتهم كم مزابلو كم زخلون باقوت عميتلو سلاز عالم بز ጉዳይ ዚ ብዕቱክ ሰርሕ ይገባ ብፍላይ ድማ ንሓምለ ወይ ልምዓት ቆልዓታ ክወሃቦ ከም ዝግባእ እዩ ዝገልፅ ዘሎ በቲ ሓደጋ ድማ ብፍላይ 19 ሃገራት ዝኸፈአ ፀገም ማይን ምግብን ሓዊቱ ንዝለዓለ ሓደጋ ክቃልዓ እንትኾና ብዋናነት ድማ ኣብ ሃገራት ናይጀርያ ቡርኪና ፋሶን ኡጋንዳን ዝረአ ስጋኣት ስነ ምህዳር ዝዓበይ ምዃኑ ድማ ኣመላኺተሎ ስለዚ እዘን ሃገራት ካልኦት ሃገራት እውን ከምቲ ዝበልካይ ኣብ ለውጢ ኩነታት ኣብ ሓምለዋይ ልምዓት ትኩረት ገይረ ብምስራሕ ነቲ ኣንፀላሊና ዘሎ ሓደጋ ድማ መፍትሒ ምቕማጥ እውን ኣገዳሲ ከም ዝኾነ እዩ መፅናዕቲ ሓቢሩ ዘሎ ሰሎሞ ኣብ ናይ መወዳእታ ሓበሬታ ኢና በፂሕና ዘለና ክቡራት ተመልከትና ምስ ጉዳይ ቫይረስ ኮረና ተታሒዙ ማለት እዩ ቫይረስ ኮረና ከምቲ ዝፍለጥ ኣብ መላእ ዓለም ፅዕንቶ ካብ ዝፈጠሩ ቫይረሳት ሓደ እዮ ኣብዚሕ ዝዋኑ እውን ብዙሕ ነገራት እውን ፅዕንቶታት እውን ፈጢሩ ኣሎ ኣብ ገሊኡ ክፋለ ዓለም እናተሓደ እንትኸይድ ኣብ ገሊኡ ክፋል ዓለም ድማ እንደገና ዘንሰዕረረሉ ኩነታት እዩ ዘሎ ኣብ ፈረንሳይ እውን ዳግም ብዝተወልዐ ለበዳ ቫይረስ ኮረና ልዕሊ 20 ሚሊዮን ሰባት ኣብ ኣዋጅ እትእቶ ከም ዘለዉ እዩ ተገሊፁ ዘሎ እወ ከም ዝፍለጥ ፈረንሳይ ኣብ ከቢድ ዝበሃል ኩነታት ካብተን ዝርከባ ሃገራት ሓንቲ እያ ንኣሜሪካ ሓዊሱ ማለት እዩ ስለዝኾነ ድማ ምናልባት በዚ መዳይ ዚ ኣውሮፓውያን ዘልዕልዎ መረረት ኣለዎ ሃገራት ኣውሮፓ ብልዕል ቆልሓታ ይወሰዳሉን ዘለዋ ተባሂሉ ብፍላይ ድማ ተመክሮ ቻይና ንምንታይ እዩ ክውሰድ ዘይደለውን ብብዙሓት ምሁራን ዝልዓል ጉዳይ እዩ ኣብ ሰዓት ዝብርክ ዝበሉ ኣሜሪካውያን እውን ንቻይና ዝድግፉ ጭርሕታት ብምሓዝ ክሳብ ጎደናታት ዝወፀሉ ኩነታት እውን ርኢና ኢናህልና ምክንያቱ ድማ መንግስቲ ኣሜሪካ ብዘርእዮ ሰለልትነት ከቢድ ዋጋ ንህዝብታት እቲ ሃገር እናክፈለሙን ስለዝኾነ እዩ ስለዝኾነ ድማ ኣብ ፈረንሳይ እውን ዳግም እቲ ለበዳ ደጊሱ ከም ዘሎ ይስማዕ ዘሎ 20 ሚሊዮን ዝኣክሉ ሰባት ድማ ብሰዓት እዚ ኣብ ኣዋጅ እትእቶ ማለት ድማ ሙሉእ ብምሉእ ኣብ ገዝኦም ተወሽቦም ከም ዘለውን ምንቅስቃሳቶም ተገዲቡ ከም ዘሎን ከም ሳዕብኑ ድማ ብከቢድ ፖለቲካዊ ዝበሃል ወይ ድማ ቁጠባዊ ቀልውላው ኣትዮም ከም ዘለዉ እዩ ዝፍለጥ ዘሎ እቲ ብመንግስቲ እቲ ሃገር ዝተኣወጀ ኣዋጅ እትእቶ ኣብቲ ሃገር ብምክንያት ዳግም ዝተርእየ ምድጋስ ለበዳ ቫይረስ ከም ዝኾነን ብህዝብታት ፈረንሳይ ግን ተቃውሞ ይገጥሞ ከም ዘሎ ድማ እዩ ካብ ፓሪስ ዝወፁ ዘለዉ ሓበሬታታት ዘመልክቱ ዘለዎ ዕፅዋ ምሸትን ካልኦት ዘጠቃለለቲ ኣዋጅ ኣብ 9 ከተማታት እቲ ሃገር ካብ ዝሓለፈ ቀዳም ጀሚሩ ተግባራዊ ከምዝኾነ እዩ ድማ ፀብፃብ ስጅቲኤነ ዘመላኽት ብመሰረት እቲ ዝወፅ ኣዋጅ ድማ ንልዕሊ 20 ሚሊዮን ሰባት ኣብ ገዝኦም ክውሸቡ ዝተገብረ ኮይኑ ነዚ ዝጣሓቱ ድማ 160 ዶላር ከም ዘውፅዑ ድማ ተገሊጹ ኣሎ ኣብዚ ሕዚ እዋን ናብ ብርክ ዝበለ ሃገራት ኣውሮፓ እውን ዓለም ለኻዊ ለበዳ ቫይረስ ኮረና ዳግም ይደግስ ከም ዘሎ እዩ ፀብፃባት ዘመልክቱ ዘለዉ ስለዝኾነ ድማ ቁጠባ ኣውሮፓ ብልዑል መጠን ክህሰ ከም ዝኽእልን ኣብ ቻይና ዝተወስደ ካልኦት ሃገራት እውን ከም መርኣያ ዝውሰዱ ተግባራት እውን ስለ ዘሎ ንዕኡ ክስዕባ ከም ዝግብአ ነዘን ሃገራት ድማ ህዝብታትን ክሳብ ምሕታት ዝብፅሕሉ ኩነታት ከም ዘሎ ድማ ኣልጀዚራ እውን ኣብ ፀብፃቡ ኣመልኪቱሎ ፍጻመታት ትግራይ ከምኡውን ፍጻመታት ዓለም ዝዳሰሰ ናይ ዝዕለት ሓደርኪ ትግራይ ብወገና ሒዝናዮም ዝነበርን ሓበሬታታት ኣጠቃሊልና ኣለና ማለት እዩ ስለዝኾነ ድማ ከምቲ ልሙድ ፀብፀባት ስፖርት ኣብ ትሰምዕሉ ግዜ ኣየር ድማ ንርከብ ኣለና መሳርሕትና ሓይሎም ኪሮስ ድማ ፍጻመታት ስፖርት ሒዙ ናባኻትኩም ከብፅሕ ምድላዋቱ ወጊኑኣሎ ብወገና ናብ ሓይሎም ኪሮስ ኢና ክነስክረኩም ሕዚ እውን ደጊምና ሰናይ ምክትታልኩም ኣልኩም ተመልከቲ እዩ ጥዕና ሃበለይ ድሓንዲ ሓደርኩም ክቡራትን ክቡራን ተመልከትና ንሓደርኪ ትግራይ ስስናድኡ ፀብፀባ ስፖርት ከም ሰብ ክቐርብ እዮም ናብ ውሽጢ ዓዲ ሓበሬታ ክቅድም ኣትሌት ሓጎስ ገብረ ሂወት ስማሊ ኣብ ፃልያን ኣብ ዝተካየደ ናይ ጎደና ውድድር ናይቲ ቦታ ክብሮ ወሰን ብምምሕያሽ ተዓዋቲ ኮይኑ ፍሉጣት ኣትሌታት ዝተሳትፍሉ እቲ ውድድር ንረብዓይ ግዜ ዝተካየደ ኮይኑ 10,000 ሜትሮ ርሕቐት ከም ዝሸፈነ ድማ እቲ ሓበሬታ ይመላኽት በዚ መሰረት እውን ሓጎስ ግብሪ ሂወት ብ29:49 ብምእሳው ናይቲ ቦታ ክብሪ ወርሰን ብምምሕያሽ ቀዳማ ኮይኑ ተዓዊቱ ኣሎ እቲ ክብሪ ወርሰን ድማ ብ29:59 ብኬንያዊ ኣትሌት ሳሚ ኪፕቼን ተታሒዙ ዝፀናሐ ኮይኑ ሕዚ ብ10 ከም ዝተመሓየሸ እውን እቲ ዝወፅ ሓበሬታ ይመላኽት ኢትዮጵያዊ ባየልኝ ተሻገር ካልኣይ ዝወፅ ኣትሌት ኮይኑ ጣልያናዊ ያሲን ራቺክ ድማ ሳልሳይ ደረጃ ሒዙ ውድድሩ ዛዚሙሉ
ማእኸል መሰልጠኒ ውሹ ማርሻል አርት ታይገር ስታርስ ከሰልጥኖም ፀንሑ ሰገና ተመሪቖም እቲ ማእኸል 45 ሰልጠንቲ ከም ዘመረቐ እዩ ዝሓቢር ዘሎ ዘመን ብርሃነ ተወሳኽሉ ማእኸል መሰልጠኒ ውሹ ማርሻል አርት ታይገር ስታርስ ንሰለስተ ዓመት ከሰልጥኖም ፀንሑ ሰገናት ካብ ብጫ ክሳብ ጸሊም ማዕጥቆ 35 ደቂ ተባዕትዮ 10 ደቂ ኣንስትዮ ብድምሩ 45 ሰልጠን ተመሪቑም ኣሰልጣኒ ማእኸል መሰልጠኒ ውሹ ማርሻል አርት ታይገር ስታርስ ኢንስትራክተር ዮሃንስ ፍስሃም ማርሻል አርት ኣዝዩ ጠቓሚ ምዃኑ ምስ ገለጸ መንግስቲ ቆላሕታ ክገብረሉ ይሕብር። እቲ ማርሻል አርት ፅቡቕ ስፖርት እዩ። ከማንም ብላዕሊ ናይ ስነ ምግባር ትምህርቲ ካብቲ ትላዕበይቲ ስነ ምግባር እዩ። ብዙሕ ማለት ብዙሕ ጠቓሜታ እዩ ነይዎ ካብ ኣተሓሳስባ ጀሚሩ ካብ ስነ ምግባሮ ትሒዙ እና ብቲ ስፖርት ኣርት ንባሃል ስራሕ ክሰርሕ ተለዉ ኩሉ ሻዕ ብኦምሮን ስራሕ ስራሕ እዩ። ብኦምሮን ስራሕ ስራሕ ድሞ ኩሉ ሻዕ ብኡ ትሰርሕ ተለኻ ኣብቲ ትምህርቲ ኣብ ተፈላለየ ነገር ንቑሕና ናይ ስነ ምግባር ሒዝካ ተዓቢ መንግስቲ ኣብዚ ጠመተ ክህበሉ ክኽእል ኒዎ ኣወርነስ ክገብር ክኽእል ኒዎ እቲ ስፖርት። ኣሰልጣኒ ኢንስትራክተር ዮሃንስ ፍስሀ ማርሻል ኣርት ንክስፋሕፋሕን ንክምዕብልን ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ተዛሪቡ። ከም መሰልጠንቲ መዳይ ክንርኢ ኣለና ኣንሓ ብዙሕ ደገፊና ብዙሕ ፃዕሪ ኢና ንገብር ማለት ስቲል እሽካዕ ብደገ ናወፃና ፅርግያ ፅርግያ ነስርሕ ኢና ማለት ነስርሕ ኢና እና ብዙሕ ኣዋና ብምሉእ ጉልበት ሒዝና ኢና ንቀሳቀስ ለና ኣብ ተምሃረና ይኹን ኣብ ማሕበረሰብ ዘሎ ኣብቲ ኣብ ደገ ዘሎ ህዝብና ና ሕብረተሰብና ፅቡቕታ ሽሙ ኢና ንገብር። ራሄል ኪሮስን መዝገበ ጸጋይን ኣብ ማእኸል መሰልጠኒ ውሹ ማርሻል ኣርት ታይገር ስታርስ ተመረቕቲ እንትኾኑ ማርሻል ኣርት ምስልጣኖም ዝያዳ ከም ዝተረብሑ ይገልጹ። ካብዚ ስፖርት ላኣቲ ሕማምና ምክልኻል ዓመት ብጣዕሚ ልዕል እዩ ማለት እዩ። ካልኣይ ነገር ከዓ ብጣዕሚ ኣብ ትምህርቲ ክትንክንክር ከለና ኣእምሮና ብጣዕሚ ዝፈትሐልና። ካልኣይ ድማ ስነ ምግባር ዓርሰይ ካላኸል እየ ብቐሊሉ ድማ ናብ ካልእ ሕማማተይ ጥቃዒ ዝኾነ ነገር ክውቃዕ ከለኹ ድማ ብቐሊሉ ኣይጥቃዒ ማለት እዩ። ብመጀመርያ ጥዕናይ ፅሩ እየ ከማንም ዓይነት ሕማም ብቐሊል ክከላኸል ይኽእል። ካብኡ ደሞ ምስቱ ንጥዕና ስፖርት ናሰራሕኹ ካብኡ ብኡ ደሞ ማያ እኒኦ ማለት ኣብ ሓደጋ እዋን ዓርስካ ተውፀሉ ነገር እዩ ማርሻል ኣርት። ማለት ማርሻል ኣርት ዕድመ ፆታ ኣይፈሊ ማንም ሰብ ክሰርሓ ዝኽእል ስራሕ እዩ። ኣርት ደሞ በተለይ ንህፃውንቲ ኣብ ትምህርቲ ደረጃ እንደለዎ ህፃውንቲ እቲ ኣርት ብዝሰራሕካ ቁፅሪ ኣተሓሳስካ ብኡ መጠን ብላዕሊ ናሰፍሐ ብጣዕሚ ናሰፍሐ ይኽእል። ካብኡ ንህፃውንቲ ብጣዕሚ ወሳኒ ማርሻል ኣርት ማለት ብለለፀ ንጥዕና እዩ። ዋና ዓላሙ ደሞ ስነ ምግባር እዩ። ሃገራዊት ስጋንታ ኢትዮጵያ ኣብ ሰሙን መሕዝነታዊ ፀወታ ከም ተካየደ ተገሊጹ። ኣብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ ንመጻሪ ፀወታ ፅዋዕ ኣፍሪቃ ምስ ኒጀር ፀወታ ዘለዋት ሃገራዊት ስጋንታ ብኣሰልጣን ውበት ሰባት እናተመርሐት ልምምድ ካብ ትጅምር ክልተ ሰሙን ኮይኑዋሎ ግን ድማ ብተደጋጋሚ ኣብቲ ሃገራዊት ስጋንታ ዝረአ ሕፅረት ዘይምካያድ መሕዝነታዊ ፀወታ ሕዚ እውን እናተርኣዩ ኣብ ሰሙን እውን ብፃዕሪ ኣይተ ኢሳያስ ጅራ ድማ ምስ ሃገራዊት ስጋንታ ዛምቢያ ብቕዓት መፈተሺ ማለት ን መሕዝነታዊ ፀወታ ከም ተካየድ ተገሊጹሎም። ሃገራዊት ስጋንታ ኢትዮጵያ መሕዝነታዊ ፀወታ ክተካየድ ከላ ድማ ድሕሪ 11 ወርሒ ንፈለማ እዋን እዩ። እቲ ሃገራዊት ጋንታ ፀውዒት ካብ ዝግበረትሎም 41 ተፀወቲ ክሳብ ሕዚ ኣብ ወፃኢ ዓድሊ ግዜ ኣለዉ ሽመልስ በቀለን መስፍን ታፈሰ ናይ ተፀንበሩን እቶም ብቫይረስ ኮሮና ተታሒዞም ዝነበሩ 5 ተፀወቲ ድማ ካብቲ ሕማም ተናጊፎም ናብ ልምምድ ከም ዝተፀንበሩ ተገሊጹሎም። ኣትን ክብራን ተመልከትና ንሓደርኪ ትግራይ ዝሰናድኡ ፀብፀባ ስፖርት እዚኣቶም ነይሮም። ሓይልም ክሮስ ሕብረኩም ፅንሐ ብሩክ መዓልቲ ስመኒ። ትሽዓተ ጥቅምቲ 2013 ዓ.ም እዩ ዝኸበርኩም ተመልከትና። ተምሃሮ 12 ክፍለ ድማ ብምኽንያት ኣጋጢሙ ዝነበረ ለበዳ ቫይረስ ኮሮና ትምህርትኩም ኣቋሪፅኩም ዝነበርኩም ኣብዚ ዓለት እዚኣ ትምህርትኩም ጀሚርኩም ኣለኹም እንኳዕ ናብዚ ኣብቃዕኩም ከምብልሞ ግን ድማ ምክልኻል ለበዳ ቫይረስ ኮሮና ግን ናብ ግምት ብምእታው ትምህርትኩም ብኣግባቡ ክትከታተሉ ከም ዝግባ በዚ ጋጣሚ እዚ መልእኽቲ ሓደርኪ ትግራይ ይኹንልና። ሰለሙን ገብሪ ምስሊና ርኣያ እምበር ናይ ዝዕለት ሓደርኪ ትግራይ ብምርሒና ምሳኻትኩም ፀኒሕና ተመልከትና ረፋድኩም ይብኩም ንዓና መሪፅኩም ሳና ስለ ፅናዕኩም ድማ ደጊምና ብልብክ ነመስግን ሰባረኻ ዕለት ክኾነልኩም ድማ ተመኒና ኣለና። ሰላም ዋዕሉ።